قدمسي زناي قدم عديتاتنا نسوت كن بشمو ما يتصوعوا من يلا سلامتاي تهلوا ديني ادينا هون هو هاي صلحن هو مو نايلو مدا معريش كورين دينا نسخن ودي هو قرب دا حيل كايت بلام كايت نمبر مدا حواتم ديهم حيلي نخ دي اشي امن لاني نحنا انا نسب اي زوالي وقرو حاطيبي تسالمي منبر غيري قريبي والعوشات ايدتهم ودي دي اللمبر اوشات دول قلع يله ابا اترارو ولت دريرو امد قسي قبل امد قسيتو لمدا انت هديخا كون كان دابل كنا ما من دابل كنا من دابل كنا مبدا شنتم دمساتي دلو نغرو بنا خمسك خازا غالي هو لمكو ساتم يمانستي هو ساتم يمانستي وي اين بلومني ناسنا سالوا انا خبرنا دحان السخ دحان وري نري عندنا زلنا يتصل اني نرينا زلنا كاين مخونكا تاتش اتدوشنا كري تقدبنا تحنك كو اخي يقنطط الناسك هو يقنطط النا زاقالي